Fotoasî sunar. Belê ji tarafê Bavê Zavayî. Bavê Zavayî 200 milyon diyarî ji bixatirê ber çavê Bûk û Zavayî hem mêvana. Bavê Zavayî 200 milyon bixatirê Bûk û Zavayî hem mêvana rêjîsina. Wey yara me jî yanî. Şebaşa Enar Özcan bixatirê çavê Bûk û Zavayî. Ya Enar Özcan bixatirê çavê Bûk û Zavayî. Ömer Özcan bixatirê çavê Bûk û Zavayî. Aha belê bûkê belê narê. Bûk û Zavayî hem mêvana. Ka Zavayî 200 milyon bixatirê Bûk û Zavayî hem mêvana rêjîsina. Şebaşa Ömer Özcan bixatirê çavê Bûk û Zavayî. Ya Ömer Özcan bixatirê çavê Bûk û Zavayî. Şebaşa Ömer Özcan bixatirê Xirraylasiyê beş. Şebaşa Abdullah Cizîrê bixatirê çavê Bûk û Zavayî malbata Zavê. Abdullah Cizîrê bixatirê çavê Bûk û Zavayî malbata Zavê. Abdullah Cizîrê bixatirê çavê Bûk û Zavayî malbata Zavê. Ya Abdullah Cizîrê bixatirê çavê Bûk û Zavayî tevayî misafira. Abdullah Cizîrê bixatirê serê guvenda eyamine guvenda tevayî misafira. Abdullah Cizîrê bixatirê çavê Bûk û Zavayî tevayî misafira. Ya la bejî. Şebaşa Ömer Özcan bixatirê Sinan Özcan Jiyetê heta bajarê İstanbul. Ya la bejî. Allah. İsa şebaşa Bavê Zavayî bixatirê Bûk û Zavayî xêratun hemû mêvana hemû dawetçiya. Bavê Zavayî. Ya Ya Lokman Abu Khadre çavê Bûk û Zavayî mala Xerrû. Hoş geldin, hoş geldin. İsa ji tarafê Bavê Zavayî. Bavê Zavayî 200 milyon diyarî bixatirê Bûk û Zavayî xêratun hemû mêvana hemû dawetçiya. Ya Erê Bavê. Belê ji tarafê Bavê Zavayî Mehema. Ji tarafê Bavê Zavayî Mehema 100 milyon bixatirê çavê Bûk û Zavayî tevayî misafira. Ji tarafê Bavê Zavayî Mehema 100 milyon bixatirê çavê Bûk û Zavayî tevayî misafira. Ya la bejî. Ji tarafê Bavê Zavê Mehema. Ji tarafê Bavê Zavê Mehema bixatirê çavê Bûk û Zavayî Ya la bejî. Awa serê guvendê hamin. Ji tarafê Bavê Zavê Mehema. Ji tarafê Bavê Zavê Mehema 100 milyon bixatirê çavê Bûk û Zavayî tevayî misafira. Ya Bavê Zavê Mehema bixatirê çavê Bûk û Zavayî tevayî misafira. Damçine bedara, damçine dara, zeryay gelmem, gelmem bu. Şabaşa Abdullah به خاطر چاوه بی گزاوه. یا شاه عبدالله به خاطر چاوه بی گزاوه تمام مسافرا. یا عبدالله به خاطر چاوه بی گزاوه تمام مسافرا. شباشا عبدالله جزیری به خاطر چاوه بی گزاوه تمام مسافرا. یا روش. یا بری سر گومنده باشی بری گومند. اوه. یا راستم شما 13 به خاطر چاوه بی گزاوه. سری صفا دانم چرا سری صفا سری شاشکرا نمو زواکی از اسپران سری شاشکرا نمو زواکی از اسپران. شما خانه زاوه سلیمان به خاطر چاوه بی گزاوه سر گومنده ایامونه گومنده. خانه زاوه سلیمان به خاطر چاوه بی گزاوه. یا خانه زاوه سلیمان به خاطر سر گومنده ایامونه گومنده تمام مسافرا. یا لبجی خانه زاوه سلیمان. شما شما 13 به خاطر حامد و جمعه و 13 به خاطر حامد و جمعه. یالا بشی. یالا سرکش. اش بده گومنده. یالا بشی. یا یا یا. يلا بيسالك مش ما مسافر الشباب هاي يلا. ايوه سر گومنده ايوه. اوه. جو طرف سرکش گومنده مامه صفای جمال مامه صفای سامونی کناریاری بخاطر پیروزبایی ابو صفای بخیراتنا همه میوانا همه مسافرا به این سرکش گومنده مامه صفای جمال. آره آره. Vay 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 Estino Estino Esti Esti. Kanada vay başı. Cizîrê bi xatirê Koma Wala Sîlopî. Şabaşa Abdullah Cizîrê bi xatirê çavê guzavê tevayê misafiran. Abdullah Cizîrê bi xatirê serê gundê heya binê gundê. Abdullah Cizîrê bi xatirê çavê guzavê tevayê misafiran. Abdullah Cizîrê bi xatirê mamosta welat û ekîba beş. Abdullah Cizîrê. Silav, çav. Hare baba esilo hare. Ay sarek badala meşgul ekme hare baba. Ay esine hey babo kare esine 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 Ay esine babo kare esine kanana dero Ay sare so kasevere esine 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 sare so kasevere esine Ay ey dare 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 ev ev ki ev zava teşibir casare celal zava serhire zava Hare sarek badala hare. Ay. يلا من السرجيش العاملي اولي ايوه السرجيش. يلا سيدو حومد. ويلا صلاة. حمزة. هري. Oy vay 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 perkonini nerine kolkonini nerine ro hayvanın kübine lavko hayvanın kübine perkonar dodo çerine lavko dodo çerine vay vay. Ji طرف سرکش گووندی ji طرف سرکش گووندی به خاطر چاوه بی گذاوه تماهی مسافرا ایش سر گوونده رحامنی ویلو. كرون يبحر وحرد لو كون يبحر وحرد كرون سرهم بين مسادة لو كون سرهم بين مسادة وركون تشرفون أحمد لو كون تشرفون أحمد بارو. يلا شباشا آفر ازویش به خاطر خاله خواه یا آفر شباشا ازویش به خاطر خاله خواه آفر شباشا ازویش به خاطر خاله خواه اوا یالا بش. یا اش اوا. بخاطر دیکا خود و فلو حیا با شهر استانبول بش. شباشا براستا بخاطر بسخام و غمگین آیدن یالا بش. شباشا برزجان بخاطر بسخام و غمگین آیدن یالا بش. یالا بش سر قوتی. شباشا برزجان بخاطر مولید آیدن بابا یالا بش مولید. وای اوه شباشا فرهاد طیب بخاطر چاوه بگذابه، فرهاد طیب بخاطر چاوه بگذابه، یا فرهاد طیب بخاطر چاوه بگذابه، فرهاد طیب بخاطر چاوه بگذابه، فرهاد طیب بخاطر حضور میدان و جماعتوی، یا فرهاد طیب بخاطر سرگمر حیا خونه گنبند اوه. آی وای شانت ملی جوت شان بلیلو من او سر بشنو کم ساکم شان بلیلو من هر بلانه من شان بلیلو من. او یالا بش او بش لیلو چه همه گومن دخوا بگیره، گومن دخوا، گومن دخوا نقدر بگیر ایک. شما شما مرز جان بخاطر فوزی و عمر یلماز یالا بش. شما شما مرز جان بخاطر ایاز آیدن، ایاز آیدن بش. عمر اوه. شما شما خانه زاوه محمد بخاطر تواهی مسافران، خانه زاوه محمد بخاطر شما شما بارشا. شما شما بارشا بخاطر بگو زوایی. وای بارش راج بینا. شما شما عمر از جان بخاطر جاوه بگو زاوه، عمر از جان بخاطر جاوه بگو زاوه تواهی مسافران. اوه گوبنده خواه بگن ای گوبنده خواه نه قدینه به گوبنده بگن ای. وای سرکش بشکر راحت راحت یالا بشی. یالا سیدای فرشید بشی. انا بلی سنه گوبنده بشی یالا کی زوا. وای بابا جلال زوا. لای خدا مولاتا آقا. یالا وای. شما شما رو شما خاطره شما خاطره جلادی بارش وای. شما شما مرزدان بخاطر مصطفی خو ابراهیم ازدان بالا خرای لسیما بمش. شما شما مرزدان بخاطر جاوه بگذابه. شما شما بارش بخاطر دیکا خواه. شما شما مرزدان بخاطر خاطر آفر بردون شبه حتی باجار اسمی سلام و ریس اوه. شما شما مرزدان بخاطر آفر باجار اسمی سلام و ریس بده حتی اسمی. چه بخاطر خانه خویسی دورما یالا بشی. Vay sergul yara kaş kirim Hayret birin hayret birin Kaç bin doğru bir bas kirim Şerin ahudine mermerim Destime şevdu kirim Hayret birin hayret birin Haydini ev peşe kirim Delala günde birin یالا بشی سر گلو دعوا چپ. شباشا خورشد چنگیز بخاطر چاوه بگذاوه. شباشا اوزان چنگیز بخاطر چاوه بگذاوه. اوزان چنگیز بخاطر چاوه بگذاوه. تقوی مسافرا. یالا بشی لاوه. برای زاوه بخاطر سر گلو تحیا بده گوانده. رحاولی دست و شور بکشی. Nerede baba? Vay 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 hoşek Vay من تعودي بالبو وي بده الحشا خبر مصدوم وي هرگا وي شكا باللي بالبو وي روشك وي من تعود ضابو. من از طرف خورشید صندوق که دنیار بخاطر مال خاله خود برکیا بخیر هم راه هم برکیا ریز و سلام وای. شوشا عبدالله زیر بخاطر تیره گاها بچوکه خواه. عبدالله زیر بخاطر دلالا دل خواه بچوکه خواه. یا عبدالله زیر بخاطر تیره گاها زاروی خواه. عبدالله زیر بخاطر تیره گاها زاروی خواه. عبدالله زیر بخاطر خسیر خواه و خسیا خواه. عبدالله زیر بخاطر بله از طرف کمک رو مراسلاتی جب خاطر خاصی خواه جب خاطر و همو مال خاله خواه جب خاطر بخیر هاتنا برکیا مال خالان اضافایی برکیا ریز سلام سرشان ای. برای تلفنک تلفنک ایکس باکس تلفنک ایکس باکس که عبدالله. ای قاتل او چی بچوی یا والله وی هستر های شجانه من نهاد وی یک جان وی بو خطا بو او جان وی بو گم هل خلیج الخوان. یادمش عبدالله جزیری بخاطر مکتب بیرگا خوش ما منه. عبدالله جزیری خوی ما بخاطر زابات جلال شریف خوی ما بخاطر زابات جلال باش. شباشا ولا عبرین سید عبر بخاطر جاوه بگذاره تمام مسافر را. یالا بری سید عبر رحمنی ایوه شد. شباشا چه طرف سیدهای شریف قربان 5 میلیون کدری به خاطر زامات یا جلال سر گمنده حیابن گمنده. چه طرف شریف قربان به خاطر چاوه بگذاره سر گمنده حیابن گمنده اوش. افرا صحابه ها راسکن راسکن عبدالله راسکن. آها بده بده بده. رب داخله. یالا بش. شاباشا بهاتین از من به خاطر زوات جلال. بهاتین از من به خاطر زوات جلال. بهاتین از من به خاطر تیکاخوا. هاي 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 عسكرك صاد مويلو وين وين عسكرك صاد مويلو يمان اسطنبول اسطنبول بل طرف باب زوایی. باب زوایی دستان بودی که ندیاری بخیرات را هم بفاما بسر دیلان حیامل دیلانی. باب زوایی دستان بودی که ندیاری بخیرات را مهمانش دور و نزدیک. مهمانش دور و نزدیک ریز صلاح هرمیشی باب زوایی. شباشا بهاتین به خاطر یا یار کالی بش اما بده کو بده حامد برات فناوله. شباشا عبدالله به خاطر صابر سر گوبنده و عبدالله بسیار به خاطر سر گوبنده به خاطر چاوت گذابه عبدالله به خاطر چاوت گذابه دوای مسافر ها یالا بشی. شباشا حسن بارش به خاطر سر گوبنده جلال و زوات یا جلال. حسن بارش به خاطر جلال و زوات یا جلال. حسن بارش به خاطر جلال و زوات یا جلال. حسن به خاطر زوات یا جلال بش. یالا شباشا بهادی باطل به خاطر سر گوبنده بهادی باطل به خاطر چاقه به گذابه بهادی باطل به خاطر وداد اصلا به خاطر چاقه به گذابه دوای مسافر را. یالا بش. الله شاباش آزاد در به خاطر زوات جلال و سر گوبنده. یالا بش. هاي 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 طلب دينم بابا دينك يصابينك بيرام بينام هاي هاي طلب دينم بابا دينك يصابينك بيرام بينام چه بابو خانا دوست یارو جانا چه بابو خانا دوست یارو جانا هی هی در مالا دلم کام دلگه. شاباشا حاجی بارش جب خاطر بوکو زوایی جب خاطر زوات جلال ریز صلاح. Yes. وی یالا بری سر گوبنده زوات یا جلال و حامد زابه. الله شباشا عبدالله جزیری به خاطر گوبنده باب زابه. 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 یالا بش. شباشا وداد به خاطر عسکری همشهری خواه. یالا بش. شباشا آفر به خاطر خواهد خواه جبید حتی ازویچرا سلام رس. شباشا آفر شباشا آفر به خاطر خواهد خواه شباشا ازویچرا سلام رس. یا آفر به خاطر ازویچرا سلام رس. شباشا آفر به خاطر خواهد. خوا جبا جار ازبیچی را سلام و ریز اما بجی اوا. شباشا خال زاوه محمد، شباشا خال زاوه محمد بخاطر چاوه بی گزاوه یا خال زاوه محمد بخاطر چاوه بی گزاوه تماهی مسافر را یالا بجه خال زاوه محمد اوا. یالا بجه آدم ها گفت همین قطعات هاده. یالا بجه اوا. باب زوایی دیسا باب زوایی استانبول که ندیاری خیرات همه دوارا بسر دیلان حیابر دیلانی باب زوایی بخاطر بکو زوایی همه میمارا هم مسافرا. شباشا ابراهیم ازدان بخاطر بابه خوا محمد ازدان، ابراهیم ازدان بخاطر بابه خوا محمد ازدان و جماعت داوی. یالا اما دم خوبت نخرا هم بشه خوبت بالا بکن دم خوبت بالا بکن یالا بشه. يا بشرف الله يا سرباز. بخاطر مصباح بخمکی آیدن مالا خروان سیما یالا بشی مالا خرو. Ey biçe batal.